او من دعوت دیاں لقمان حکیم ءَ کہ بیت وتی شعر ءَ بوانی۔ گوں شمئے چاپاں لقمان حکیم۔ چہ قابل احترامیں استادانی اجازت ءَ جی۔ چو چراگ ءَ بلوکیں گنوکیں سر۔ چو چراگ ءَ بلوکیں گنوکیں، ہمے کئیں چو تپا روکیں گنوکیں۔ چو چراگ ءَ روکیں گنوکیں، ہمے کئیں کہ چو تپا روکیں گنوکیں۔ تو کہ چو ماہ ءَ جلشکے براہ دئے، تو کہ چو ماہ ءَ جلشکے براہ دئے، مئے دل پر تو ہدوکیں گنوکیں۔ چو چراگ ءَ روکیں گنوکیں۔ چاریں کنڈاں تہاری ءَ مانشانتگ۔ یک رندے پدا۔ چاریں کنڈاں تہاری ءَ مانشانتگ، ہما کئیں کہ چو ماہ ءَ ترپوکیں گنوکیں۔ منت واراں صاحب۔ کسے پر تو چو مہلب ءَ زرتگ ءُ نشتگ۔ کسے پر تو چو مہلب ءَ زرتگ ءُ نشتگ، بلے ہمے کہ چو مسک ءَ زروکیں گنوکیں۔ او چو چراگ ءَ روکیں گنوکیں۔ منت واراں۔ او ستک ءُ باور دو دیمی سرداراں برتگ۔ ستک ءُ باور دو دیمی سرداراں برتگ۔ ہمے کہ پہ آجوئی راہاں ورناہاں بروکیں گنوکیں۔ بہ بخشے کہ بند گون نہ ایں۔ دنیا چالاک ءُ وتگڑیں ہرسا۔ دنیا چالاک ءُ ہلڑ ءُ وتگڑیں ہرسا۔ ہچ نزانت لقمان چو گوکیں گنوکیں۔ منت واراں صاحب۔ چو چراگ ءَ روکیں گنوکیں، تپا روکیں گنوکیں، اشت حکیم لقمان چہ کلر شاکا۔ منت وار۔